پنجگور دماغ پرو میں جہمنین دادجان ولد شکاری آدم کہ انو پنجور خداوادان رشتاگ آئیے پانچ زاہک عجیب و غریب بیماریاں مبتلا آیاں آنی کہولے گوشہ کمشد کہ وقت ایشا 7 سال عمرہ کھایاں تو ای زاہک گشت نکنند ایشانی پاد اور دست سکا کمزور آنت و ای ہچ گشت نکنند تنچکو مشر ویڈیو پیش داشت ای بالکل بڑا کنگے سرایاں نو ایشانہ بازیں علاج کرتگ ایشانی تہا 2 جانک کند و 3 بچک کند دادجان یک غریب مردمے کہ آ مزدوری کنگائیں وتی زاہگان لاب دے گئے آئی وتی غریبیا ایشانہ کراچی کوئٹہ اور ملک ایدگا ہندو دمگ اسپتالہ مرتاگ بلے آنی علاجہ آنا تنگیتی شے فائدے کی نرستہ کیا گوندو شہر ببان تو بائی کمیشن کہ انچو کہ ایک ونڈے زاگ شما گندگائی ای ہم لوٹنت کہ ما بگردن آدھگا زاگانی پہ ما اوتی پادانی سرا بگردن ایشانی بھی چمانی تہا اوتی باندات واسطہ باز شر واب ہاست بلے اللہ وتی منشاہنت کہ ای پنچے زاگ کہ ہمیں وڑایاں یعنی آئی کہولے گوشہ کا مشید کہ ای زاگن چکے پیدا بند چیزیں سالہ بعد ہمیں وڑ بھو گایا یعنی ساری ایک مستر زاگ شر باقی 5 زاگ تنی وقت پیدا بوتا ہمیں وڑایاں ای کہول سکا پریشان ہیں گمے زاگانی بردو سر کنگا یک گسی تہا یک بیماری ببیت کہ آ مردمانی حال چے بیت نو اگر یک گسی تہا 5 بیمار کہ آ بردو سر سرائت ہنو مافتگت آ گوندوانا ما تنی دا بھی ایک مصیبت تیتا کارتا آ نکنن گشت نکنن آئی کہول مردمہ چا ہستو مندان چی اپیل کرتا کہ ما وتی غریبی ای زاگانی بازیں علاج کرتا بلے مارا ای کسے وسوا کے نبوتا کہ ما شر اسپتالا یا شر ڈاکٹرہ بریان بائی دگا مشن کہ پنجگور ببیت یا کہ ملک ایدگا ہم دو دمگا کجا ہستو مند ہستان کہ آگو شکاری دادجان تاوان بکنند گمایا مدد بکنند تاکہ آوتی معصوم زاہگان ببار علاج بکن اگر آنی قسمت علاج ہستند بلکہ آوتی پادانی سرا بگردان ای پنچے زاگ معذوران کے سہتہا کفتگان یک کے ماسو کسی زاہگان عکس کا شعوریہ عمر ماجد وش نیوز پنجگور